سنڌو درشن. سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. ڪري جتن ڀٽ ڪوٽنه بڪٽ تن نگر چهو دسي رڇهين ڪهو مائش مانش ڌينو کر اڄ کل نساچر بڇهين ايهي لاڳ تلسي داس انهي ڪي ڪٿا ڪڇو ايڪ هي ڪهي رگهوبير سر تيرٿ سريرني تياڳي گتي پيهين سهين. انهي جو مطلب ڀينڪر شرير، وڏي وڏي شرير وارا ڪروڙي ڪروڙ يوڌيا اتي يتن پيا ڪن، اتي ڏاڍي ساوڌاني سان نگر جي سرڪشا ۾ لڳا پيا آهن، ڏهن دشائن کان سڀ طريقي سان سڀ يتن ڪري ڪري لنڪا نگري جي رکوالي ڪري رهيا اهن ته ڪهين دشٽ راڪشس اهن ڪٿي ڀينسيون ۽ منشين ۽ گايون، گڏهن، ٻڪرن کي کائن پيا. تلسي داس جي انهن جي ڪٿا انهيء ڪري ٿوري گهٽ ۾ چئي آهي، ڇو ڪي تلسي داس کي پتو پئجي ويو آهي ڪي هي سڀ جيڪا پنهنجي انهي گتي ۾ اهن، هو نشچئه ئي پرڀو شري رام چندر جي جي باڻ روپي تيرٿ ۾ پنهنجي شريرن کي تياڳي ڪري پرم گتي کي پائي ڇڏندا ته پوء انهي نمن گتي جي، تڇ گتي جي انهن جي مان هاڻي وياکيا ڇو ڪيان انهي سندر ڪانڊ ۾؟ اڳيان چون پيا بابا تلسي داس ڪي هنومان جي ڏٺو ڪي انيڪا انيڪ وير، مهابلي يوڌا، راڪشس، ڏاڍي ئي مستعدي سان، ڏاڍي ئي دل سان رکوالي ڪري رهيا آهن، چارن ئي طرفن سان، ڏهن دشائن کان لنڪا جي پهريداري، رکوالي، سرڪشا ۾ لڳا پيا آهن، پر سڀ راڪشس. ابڇيا ٻڇ يعني ڪي جيڪو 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 شيء کائڻ لائق نه هجي انهي کي به کائن پيا يعني ڪي ڪو گڏهو پيو کائي ڪو گائون کي پيو کائي ڪوئي منشين کي پيو کائي ته ڪوئي ٻڪرين کي پيو کائي هي سڀ ڏسي ڏسي هي سڀ لکي لکي بابا تلسي داس جن جو من گهڻي ئي کن ٿي ويو آهي ۽ چون پيا ڪي ضرور هي سڀ هي سڀ دکڪاري پرسنگ مون کان انهي ڪري پرڀو شري رام لکائي رهيا آهن تاڪي جڏهن توهان انهن جو سنهار ڪيو، انهن کي پرم گتي تاڻي پهچايو ته پوء شنڪالو ماڻهو شنڪا نه ڪن ڪي ڀائي تو ڪنهن کي ماڙي ڇڏيو آهي، هتي ته سڀ شريف ماڻهو هئا، پڃ آتما هيون پر هتي پڃ آتما نه هيون. هتي سڀ پاپي هئا، انهي ڪري سڄي لنڪا جو ناش ٿيو، انهي ڪري سڄي لنڪا جو سنهار ڪيو پرڀو شري رام. هي منهنجا پرڀو شري رام هاڻي جلدي کان جلدي انهن سڀني دراچارين کي سنهار ڪري ڪري پرم گتي تاڻي پهچايو، انهن سڀني کي مڪت ڪيو، مڪتي پردان ڪيو. جئي شري رام، جپو هنومان، جپو شري رام، جپو هنومان.